راولپنڊي ۾ ايران جي پرڏيهي وزير امير عبدالحيان آرمي چيف جنرل سيد عاصم منير سان ملاقات ڪئي. ملاقات ۾ ٻطرفا لاڳاپا مضبوط ڪرڻ ۽ انٽيليجنس شيئرنگ ذريعي دهشتگردي کي منهن ڏيڻ تي اتفاق ڪيو ويو. I S P R موجب ايراني پرڏيهي وزير امير عبدالحيان اڄ G H Q ۾ army chief general Syed Asim Munir سان ملاقات ڪئي. آرمي چيف ٻين رياستن جي خودمختياري ۽ علائقائي سماليت جي احترام تي زور ڏنو ۽ ان کي مقدس، ناقابل تسخير ۽ رياستن وچ ۾ لاڳاپن جو بنياد قرار ڏنو. ملاقات ۾ ان ڳالهه تي اتفاق ڪيو ويو ته دهشتگردي هڪ گڏيل خطرو آهي جنهن کي باهمي تعاون، بهتر رابطا ۽ انٽيليجنس شيئرنگ ذريعي منهن ڏيڻ جي ضرورت آهي. آرمي چيف پائيدار رابطي جي ضرورت تي زور ڏنو ۽ سيڪيورٽي خدشن کي منهن ڏيڻ لاء موجوده ڪميونيڪيشن چينلز جي استعمال تي زور ڏنو. ٻنهي ڌرين هڪ ٻئي جي ملڪن ۾ فوجي رابطا آفيسرن کي مقرر ڪرڻ جي لاء جلد کان جلد هڪ مڪينزم کي فعال ڪرڻ تي به اتفاق ڪيو ته جيئن گڏيل خطرن کي منهن ڏيڻ ۽ تعاون کي بهتر بڻائي سگهجي. ايراني پرڏيهي وزير ۽ آرمي چيف ان ڳالهه تي اتفاق ڪيو ته ڪنهن به برادر ملڪ جا لاڳاپا خراب ڪرڻ جي اجازت نه ڏني ويندي. ٻنهي طرفن کان سرحدي خطي ۾ امن، استحڪام ۽ خوشحالي لاء پنهنجي عزم کي ورجايو ويو. I S P R موجب پاڪستان ۽ ايران برادر پاڙيسري ملڪ آهن ۽ ٻنهي ملڪن جون تقديرون هڪ ٻئي سان جڙيل آهن. ايراني پرڏيهي وزير ۽ آرمي چيف وچ ۾ ملاقات ۾ ٻنهي طرفن جي عوام جي ڀلائي جي ضرورتن جي نشاندهي ڪئي وئي.